اینو نا زیبدار انگا ننا کچاری ہرا بارو اٹ ارے کہ انسان ہمیشہ تینا منزل ءِ کہ ارے نا سوچ خلیک کہ محنت کے، محنت و جذبہ تون اوار ای سرسہب مریو۔ ہراتم انسان محنت کیک جذبہ تون اوار تو او سرسہب ضرور مریک۔ ولے بھاز انگا ننا بندغ آک معاشرہ ٹی ہندنو مریرہ کہ ہرا پارہ کہ اول ننے سہولت آک ملر، گڑا پد اٹ محنت کینہ، اول سہولت اس تو مرے، گڑا اونگان پد کاریم کینہ، سہولت اس تو مرے، اونگان پد سرسہب مرینہ۔ دا ہندن انگا گڑاس ارے کہ اگہ دانا زیہا فطرتی عمل ءِ پاو تو اصل حقیقت دا ارے کہ انسان نا کہ اصل ٹی منزل ارے او سرسہبی، اونا تعلق محنت و جذبہ و قابلیت تون ارے۔ اگہ سہولت آتیتون اسکہ تو اونا ہم ای اسہ وجہ اس پاو کہ سہولت آتیتون ننا محنت، ننا قابلیت اور ننا جذبہ نا ہچو تعلق اس اف۔ ولے اگہ انسان نا فطرت نا ہیت مرے تو انسانی فطرت نا دا اسہ عمل اس ارے کہ او آسانی پٹکک۔ ہندا وجہ ارے کہ کل آن زیادہ کہ ارے نا مخلوق ہندا سمجھ خلیکک، ہندا سوچ خلیکک کہ ای کنے سہولت آک ملر، اونگان پد ای کاریم کننگ کیوہ۔ حقیقت دا ارے کہ سہولت آک صرف انسان نا مدد و کمک ءِ کیرہ۔ اصل ٹی محنت اور انسان نا کہ ہرا عزم ارے، اونا تہٹی کہ ہرا جذبہ ارے، ہموڑان ہی انسان مونا پیش تمک۔ اگہ سہولت آتیان انسان سرسہب مسکہ اور سہولت انسان نا سرسہبی نا ضمانت مسکہ تو دنیا نا غریب انگا ملک آک، وسائل آک ہمیشہ وسائل آتیان محروم مسرہ۔ اولیکو گڑا دا ارے کہ سرسہب مننگ کہ انسان ءِ دا گڑا ءِ ہروئی افک کہ کم آن کم وسائل آتیٹی نن امر سرسہب مننگ کینہ۔ باوجود دانا کہ اگہ مچے بھاز نن تو کہ ارے نا سہولت آک اریر، ہموٹی نن تینا مخلوق ءِ، تینا قوم ءِ، تینا مخلوق ءِ امر مونا کشنگ کینہ، امر سرسہب کننگ کینہ۔ اگہ سرسہبی نا ہیت مننگ ٹی تو ہم ننے دا گڑا ءِ ہروئی ارے کہ ننا مچٹ انگا وسائل آتیان نن امر تینے مونا کشنگ کینہ۔ صرف تینے آخا، زیبا انگا، گچین انگا مسلمان اور انسان ہمو ارے کہ ہرا اسہ سہولت اس حاصل کننگ آن مالو محنت کرے، سہولت الو ہی تو تہ محنت کرے، تینے سرسہب کرے، ہرا وخت او سرسہب مس تو او ایلو تیکے کسر تے آسان کرے، یعنی تینا ذات آن ایلو تیکے فائدہ سر کرے، تینا ذات ءِ اسہ فائدہ مند و انسان اس جوڑ کرے، تاکہ مخلوق ءِ اونا فائدہ ملے، تاکہ اونا عالم ءِ فائدہ ملے، تاکہ اونا اخس ہم مخلوق اوڑتو اوار تولک بش مریک، اونا شار، اونا ہرا کہ مخلوق ارے اور اونا کہ ہرا سسٹم ارے، اوڑتون اوار اوار مخلوق ہر ہمو بندغ ءِ اوڑان فائدہ ملیک کہ ہرا او چاہک یا چاہپک یا او کہ ارے نا اسہ ہندنو فیض تروکو انسان اس جوڑ مرے۔ ہندا ننا دین نا درس ارے ننکہ۔ اگہ ہیت مننگ ٹی کہ سہولت آتا، تو سہولت آن بغیر انسان نا کاریم مچہ مشکل مریک، مچہ ارے اٹ مریک، ولے ناممکن افک۔ اگہ ہیت کیو کہ ہرا وخت آ سہولت آک مسر تو ہمو وخت آ ہرا کہ ننا سرسہبی ارے، اونا شرط صرف اور صرف محنت و لگن مسکہ، اگہ سہولت آک مسرہ۔ ہندن سہولت آک صرف اور صرف ننا کہ ارے نا کاریم ءِ زو کیرہ، یعنی امر کہ پاریٹ کہ مچہ ٹائم اس لگک اگہ نم تو سہولت مف، ولے نما کاریم ضرور مریک، ولے اگہ سہولت مرے تو کاریم ٹی مچہ کم ٹائم لگک اور نن تینا منزل اسکان سر مننگ کینہ۔ ہندن اگہ محنت و مستقبل نا مزاج نا ہیت مرے تو اوٹی کل آن زیات بہترین سہولت آتا کہ ارے نا ضائع نہ مننگ، یعنی ای اسہ سہولت اس تین کہ خناٹ، ای ہمو سہولت آن فائدہ مرفیٹ، داسہ ای ہمو سہولت ءِ ضائع کننگ ٹی it, pain بندغ اسکان سر کننگ ٹی افٹ، دا کل آن خراب انگا ہیت ارے۔ یعنی اصل طاقت کہ ارے نا ننا تینا تہٹی ارے کہ نن محنت کین، نن تینا جذبہ تون اوار، تینا خوشی آن کہ کنے گڑاس نہ گڑاس کروئی اور ای سرسہب مریوہ، تو ہمو جذبہ تون اوار ای مونا پیش تمنگ ٹی it, تو ای داسہ ایلو تیکہ کسر ءِ آسان کیو، ایلو تیکہ ہمو سہولت آتے آسانی ٹی اوفتے اسکان سر کیو۔ ہندن محنت نا اگہ سہولت نا ہیت مننگ ٹی تو محنت کہ ارے نا بیکار ہنپک انسان نا۔ انسان چاہے جوان انگا کاریم ٹی محنت کے، انسان چاہے خراب انگا کاریم ٹی محنت کے، لیکن محنت نا کہ ارے نا مچہ بھاز سہولت اود ملک۔ ہرا وخت او محنت کیک، سرسہب مریک، گڑا کل ءِ سہولت آک اود ملرہ۔ یعنی اسہ ہیت اس ارے کہ اسہ غریب ءُ بندغ اس ارے تینا محنت مزدوری کننگ ٹی، دا وخت او ہرا گڑا ٹی مزدوری کننگ ٹی اود کس چاہپک، اونا ہچ کس ءِ خبر اف کہ دا ہرا کاریم ءِ کننگ ٹی اور دانا اسپیشلٹی یا دانا ہرا کہ خاصیت ارے او ہرا گڑا ٹی ارے۔ ہندن انسان ہرا وخت آ کشیدہ کاری نا ای اسہ مثال اس ایتیوہ، اسہ نیاڑی اس ارے کہ او کشیدہ کیکک، تینا پچ آتے موغکک تینٹ، تو ہرا وخت آ اونا کشیدہ کاری مون اسکان سر مریک، مخلوق ءِ خبر تمک تو بندغ آک بریرہ اوفتے تو اوار ہیت کیرہ کہ ننے نما ڈریس آتا ضرورت ارے، ننے نما دا لباس دا پچ نا ضرورت ارے، نن داد کہ ارے نا ہلنگ خوانہ اور نم کہ ارے نن کہ کشیدہ کبو۔ مطلب سہولت ملا تہ اوڑکہ کہ ارے نا کسٹمر آک جوڑ مسر، اونا کاروبار ودی مس، ہندن اونا سہولت ملنگ تون اوار اوار محنت نا وجہ غان اود سہولت ملا۔ اگہ او محنت کتوکہ تو سہولت شاید اود ملتوکہ، او داخہ سرسہب متوکہ۔ دا اسہ ہندنو انسان نا فطرتی عمل اس ارے کہ انسان آسودہی اور آسانی ءِ پٹک۔ ہرا بندغ آک محنت کیرہ، او سہولت آتا ذریعہ تینے تخپسہ، بلکہ او محنت کیرہ، او سہولت آتے تینے آ تیرہ۔